اماں توں سوال پئی کرینی، غازی یا شہید دی اماں سݙیجاں، ݙساواں تیݙا پتر کتھاں ہے؟ ماء ایویں ݙٹھے، آکھے صدیق اکبر، امیر المومنین، خلیفہ بلا فاصل، ݙساؤ تاں سہی۔ صدیق اکبر فرمائے، او ݙیکھ تیݙا پتر کھڑے۔ عورت ایویں ݙٹھے سامݨے پتر آ، نبی سئیں فرمایا ہا، ایندا پتر جنگ دے اندر شہید تھی ڳئے۔ صدیق پاک پئے فرمیندن، او ݙیکھ سامݨے کھڑے۔ میں کہ صدیق آدھے اوکوں، اے الویندے چا، رب بݨیندے چا۔ جبکہ پتر شہید تھی ڳیا ہے۔ رب فرمائے، جبرائیل، جی رب جلیل، میݙا صدیق ایویں الوائی کھڑے، ایویں کر، ایں وقوعے تے ڳالھ کوں سچا چا بݨا، کل کوں کوئی بندہ نہ منے۔ لوک تاں نبی دے علم کوں نہیں منیندے، آہدن نبی کوں علم غیب نہیں۔ میں صدیق پاک دے بارے صداقت دی چادر دے اتے متاں داغ تے دھبا آوے، میں تصدیق کراں چا، کل کوں کوئی بندہ آکھے صدیق اکبر الوائے، ایندا معنی جھوٹا تھیندے، رب بݨیندا نہیں۔ رب فرمائے، جبرائیل جلدی کر، ایں بندے کوں سامݨے کر، صدیق الویندے چا، رب بݨیندے چا۔ اور اساݙے عقیدے دے وچ صدیق اکبر دی اتنی شان ہے، جیڑھا خلیفہ بلا فاصل ہے، جیکوں خلیفہ اول آہدے، اے او صدیق اکبر ہے۔ نبی سوہݨے دی دربار ہے، صحابہ کرام موجود ٻیٹھن، ہک اکھیں توں اندھا نابینا غلام ہے، عرض کریندے نبی سئیں دی دربار دے اندر، سوہݨیا، میں ٻڈھڑے صدیق اکبر دی زیارت کرݨی۔ ٻڈھڑے صدیق اکبر دی زیارت کرݨی ہے۔ نبی سئیں فرمائے، غلام کوں، ایندا ہتھ پکڑو، صدیق پاک دی زیارت کراؤ۔ ہتھ پکڑ کے ڳئے سوہݨے صدیق اکبر کول۔ اوہو نابینا غلام آکھے، سوہݨا صدیق، تہاݙی اجازت ہووے، تہاݙے ہتھ کوں چم سڳداں؟ صدیق اکبر فرمائے، چم سڳدے۔ ولا پچھݨا کریندے، سوہݨیا، تہاݙی اجازت ہووے، میں تہاݙی ݙاڑھی کوں بوسے ݙے سڳداں؟ صدیق اکبر فرمائے، ݙے سڳدے۔ اوہو نابینا غلام صدیق اکبر دی ݙاڑھی کوں بوسے ݙیندا کھڑے، ݙاڑھی تے ہتھ رکھ کے آسمان ول چہرہ کیتے سی، آکھے سی، ربا، تیکوں صدیق اکبر دی ݙاڑھی دا صدقہ، میکوں اکھیں دا نور عطا فرما ݙے۔ میں کہ جیڑھا کریم رب صدیق اکبر دی ݙاڑھی دا صدقہ نابینے کوں اکھیں دا نور ݙے سڳدے، تاں میݙا رب، میݙا نبی ولا ایں محفل دے وچ آوݨ والے دا درود و سلام ہی سݨ سڳدے۔ او جیڑھا رب صدیق اکبر دی ݙاڑھی دا صدقہ نابینے کوں اکھیں دا نور ݙے سڳدے، تاں میݙا رب محمد بخش دے والد دی قرآن دے صدقے بخشش فرما سڳدے۔ اے او صدیق اکبر ہے۔ نبی سئیں فرمائے، اے صدیق اکبر، اڄ کجھ منگ میݙے کول۔ صدیق اکبر عرض کیتی، سوہݨا، میݙا دل چاہندے، سوہݨیا، چہرہ تہاݙا ہووے، اکھ میݙی ہووے، جھولی میݙی ہووے، سر تہاݙا ہووے، بیٹی میݙی ہووے، نکاح تہاݙا ہووے۔ نبی سئیں فرمائے، صدیق اکبرا، جیکر تیݙی ایہا محبت ہے، جیکر تیݙا ایہو پیار ہے، جیکر تیݙا ایہو عشق ہے، میں نبی تھی کے آہداں، میں رسول تھی کے آہداں، حجرہ میݙا ہوسی، صدیق توں ہوسیں۔ ول ایݙی شان ݙے چھوڑیے۔ الخصائص الکبریٰ جلد پہلی، لکھݨ والے امام جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ، اے او امام ہن جنہاں کوں جاڳدے ہوئے 72 یا 75 مرتبہ سوہݨے نبی دی زیارت ہے۔ میں دعا منگداں، اللہ اڄ دی محفل دے صدقے زیارت نبی تھی پووے، زیارت صدیق اکبر تھی پووے۔ لکھدن ہک بات کوں، یمن دے وچوں ہک نبی سئیں دا عاشق آیا۔ توجہ ہے؟ یمن دے وچوں ہک نبی سئیں دا عاشق آیا۔ حضور دے روضے تے ٻہہ کے نبی سئیں دی شان، صدیق و عمر دی شان دے اندر کجھ قصیدے لکھدا رہ ڳیا۔ حضور دے روضے دی زیارت کریندا رہ ڳیا۔ اتھائیں کرے ٻیٹھا رہ ڳئے۔ ہک بزرگ آئے، اوں آکھیا، یمن دا واسی، تیݙا حسن سوہݨا، لباس چنڳا، یمن دا توں عاشق سچا، میں تیݙی دعوت کرینا، میݙے گھر ڄل۔ یمن دے واسی آکھے، سوہݨیا، جیڑھے محبوب دے روضے تے ٻیٹھاں، اتھوں اٹھݨ دا دل تاں نہیں آ۔ اے تاں جیڑھے ویندن حضور دے روضے تے، انہاں توں پچھو جدائی کیویں ہوندی ہے۔ آکھے، توں اٹھݨ دے دل تاں نہیں آندا۔ اوں بزرگ الوا پئے، آکھے سی، اے وی تہاݙے روضے والے نبی دی حدیث تے سنت ہے۔ نبی سئیں فرمائے، اگر کوئی دعوت ݙیوے، اوندی دعوت قبول کریندی ہے۔ یمن دا واسی آہدے، میں سݨے، ٹر پیاں اوندے نال، اڳوں بزرگ پچھاں میں۔ آہدے ٹردا ٹردا ڳیاں بزرگ دے گھر، بزرگ ٻلہائے، ہک قینچی چاتی سی، قینچی، قینچی چا کے آکھسی، اے یمن دا واسی، اگر صدیق عمر سچے، میں تیری زبان کٹیناں، اگر سچے ہن، ونڄ نبی دے روضے تے آکھ میری زبان واپس ݙے۔ آہدے اوندا ایہو الاوݨ ہا، یمن دا واسی نوجوان، آہدے میݙا عشق ودھدا ہے، عشق دلیر کرے، عشق ݙردا نہیں، اے عشق دا ہا۔ شیخ الحدیث علامہ بابا خادم حسین رضوی رحمت اللہ علیہ دا، جتنی سردی ہئی، جتنی گرمی ہئی، نبی دے پیار واسطے ٻیٹھا ہی رہ ڳئے تے امت کوں جگا ڳئے۔ وݙے وݙے نمرود، شیطان، شداد آئن، قرآن کوں مٹاوݨ دی خاطر انہاں دے سینے دے وچ، نبی دے عاشقاں دے سینے دے وچ محبت کڈھ گھنسوں نبی دی۔ میں کہ وݙے وݙے شیطان، شداد آئن، خود تاں مٹ ڳئے، نہ رب دا قرآن مٹے، نہ نبی دا فرمان مٹے۔ آہدے ٻلہائس میکوں، قینچی چاتس۔ آکھے زبان کٹ، اگر سچے ہن، ولا ونڄ حضور دے روضے تے۔ آہدے سچا عشق ہے، عشق ولا ݙریندا نہیں نہ ݙردے۔ آہدے میں زبان کڈھی ہے، اوں زبان کٹ ݙتی ہے، زمین تے ڈھٹھی ہے، چاتس، آکھسی ونڄ حضور دے روضے تے، اگر سچے ہن صدیق و عمر، زبان گھن آ۔ آہدے میں چاتی ہے، کھیسے پاتی ہے، بظاہر گنگا تھیاں، ٻولݨ الاوݨ چھوڑ ݙتے۔ آہدے حضور دے روضے تے ونڄ کے ٻیٹھاں، فریاد کریندا رہ ڳیاں۔ آہدے میݙی اکھ لڳی ہے، حضور زیارت کروائی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، قاری محمد رفیق صاحب۔ آہدے اکھ لڳی ہے، حضور زیارت کروائیے۔ آہدے نبی سئیں زیارت کروائیے۔ آہدے ݙٹھم سڄے پاسے سیدنا صدیق اکبر، کھٻے پاسوں مولا عمر پاک۔ نبی سئیں فرمائے، اے صدیق و عمر، جیڑھا تہاݙی شان دے وچ قصیدے لکھے، اوکوں ایہو صلہ ݙیندے ہو؟ آہدے ݙیدھا خواب پیاں، صدیق اکبر اڳاں تھئن۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کیڑھا صلہ؟ آہدے نبی سئیں سارا حال ݙسائے صدیق اکبر کوں۔ آہدے ݙیدھا خواب پیاں، صدیق اکبر نے میݙے کھیسے چوں زبان کڈھی ہے، میݙے منہ اچ رکھی ہے، میݙی نندر اکھڑی ہے، میݙی زبان سلامت ہے۔ آہدے زبان سلامت ہے، نندر اکھڑی ہے۔ آہدے نندر جیویں اکھڑی ہے، حیران تے پریشان تھیاں۔ چلو نندر دے اندر حضور دی زیارت تھئی ہے۔ نبی سئیں فرمائے، جئیں میکوں خواب دے وچ ݙٹھے، اوں حقیقت دے وچ میں مصطفیٰ کوں ݙٹھے۔ آہدے اکھ نہ کھلیا، کھل ڳئی اکھ۔ آہدے میں ولا جتھاں میݙے شعر اشعار بند تھئن، اتھاؤں میں ولا لکھݨ شروع کر ݙتن۔ آہدے لکھدا رہ ڳیاں، لکھدا رہ ڳیاں۔ کجھ عرصے دے بعد ہک نوجوان آئے، آ کے ٻیٹھے، آکھیسی، اے یمن دا واسی، اگر صدیق عمر سچے ہن تاں توں میݙے گھر ڄل، میں تیݙی دعوت کرینداں۔ آہدے دل اچ ݙر ڳیاں، پچھلے سال گھن ڳیا ہئی بابا، اوں زبان کٹی ہئی۔ عشق آکھے ایں نہ، عشق آکھے اگر زبان کٹیجی ہئی، زیارت مصطفیٰ، زیارت صدیق و عمر تاں تھئی ہئی۔ آہدے نوجوان آکھے، میں آکھے ڄل۔ آہدے نوجوان اڳاں میں پچھاں، آہدے ٹردا ٹردا ڳیاں، اوہا ڳلی اوہو محلہ ہے، میں کھڑ ڳیاں۔ آکھے نوجوان اڳتے نہ ویساں، ہیں گھر دے اندر آیا ہم۔ اوں آکھے او ہور ہن، میں ہور ہاں، او ٻیا ہئی، میں ٻیا ہاں۔ آہدے گھن کے ڳئے، ݙٹھم ہک کوٹھا جیکوں اساں کھولا آہدے، چھت کائنی، دروازہ کھڑکی کائنی۔ آہدے اوندے اندر ہک خنزیر ٻدھا کھڑا ہے۔ آہدے میں ہٹ ڳیاں، پچھاں تھی ڳیاں۔ آکھیسی بدبختا، ایہو خنزیر ݙکھاوݨ مقصود ہئی، جیندے ݙیکھݨ نال ایمان نہیں رہندا۔ او آکھے نوجوان یمن دا واسی، عاشق نبی، کھڑ تاں سہی۔ اے ݙکھاوݨ مقصود نہیں۔ ہݨ تقریر تہاکوں ہݨ سمجھ آسی۔ آکھیسی مونجھا کیوں تھیندیں؟ اے او خنزیر ہے جیڑھا پچھلے سال تیکوں نبی دے روضے توں گھن آئی ہئی، آ کے اوں زبان کٹی ہئی۔ او آکھے اگر صدیق عمر سچے ہن، ونڄ نبی کوں میہݨاں ݙے، اگر سچے ہن زبان ݙیسن۔ او ہئی ساݙا بزرگ، اوں تیݙی زبان کٹی ہئی، رب زیارت ہی کرائی ہے اور نبی سئیں نال محبت ہی فرمائی ہے۔ میں کہ جیڑھا صدیق عمر دی شان دے اندر بے ادبی کرے، رب اوکوں خنزیر بݨا ݙیندے، تے جیڑھا نبی دے بارے گھٹ ودھ الاوے، او خنزیر کولوں بدتر ہوندے۔ لوک آہدن نبی کوں دیوار دے پچھوں دا علم نہیں، میں صدیق اکبر دا علم ݙسائی ٻیٹھاں۔ آہدن نبی کوں علم غیب نہیں، میں کہ کیوں نہیں؟ ہک بات عرض کرݨا چاہناں، نبی سئیں ٻیٹھن زمین تے، سرکار دا چچا زاد بھرا آسمان توں لنگھے، جعفر طیار، اوں سلام کیتے، نبی سلام دا جواب ݙتے۔ صحابہ ٻول پن، سوہݨیا، ٻیٹھے تاں اساں ہیں، سلام دا جواب کیں کوں ݙتے وے؟ نبی سئیں فرمائے، آسمان تے چچا زاد بھرا لنگھے، اوں سلام کیتے، میں نبی سلام دا جواب ݙتے۔ میں کہ جیڑھا نبی فرش تے ٻہہ کے عرش والے دا سلام دا جواب ݙے سڳدے، تاں میݙا نبی ایں محفل کوں سݨ سڳدے۔ آہدن سنی بریلوی آہدن، ساݙے محفلاں اندر نبی موجود ہوندن، اپݨا نبی ݙکھاؤ۔ میں کہ حدیث پڑھداں، نبی سئیں فرمائے، انا جلیسهم من ذکرنی۔ نبی فرمائے، جتھاں میں نبی دے ذکر دی محفل ہووے، میں موجود ہوناں۔ آہدن اپݨا نبی ݙکھاؤ۔ میں کہ نبی کوں ݙیکھݨ والا، پہلے ݙیکھݨ والی اکھ دا بݨا۔ او کے چنڳی اکھ ہووے، میں کہ نبی کوں ݙیکھݨا چاہنے، ݙیکھݨ والی اکھ ہووے، تاجدار گولڑہ والی ہووے، چا یار دے حسن کوں، یار دے جلوے کوں ݙیکھ کے آہدا ٻیٹھے، اس صورت نوں میں جان آکھاں، جان آکھاں کہ جان جہان آکھاں، سچ آکھاں میں رب دی شان آکھاں، جس شان توں شاناں سب بڑیاں۔ ݙیکھݨ والی اکھ ہووے، حضور شیخ سعدی والی ہووے، ݙیکھݨ والی اکھ ہووے، حضرت حسان سئیں والی ہووے، ݙیکھݨ والی اکھ ہووے، کوٹ تے گھوٹ والی ہووے۔ جݙاں کوٹ تے گھوٹ نے یار دا حسن ݙٹھے، ول لیل دی زلف ݙٹھی ہے، الم نشرح دا سینہ ݙٹھے، میݙا عشق آہدے، ضرور آکھیا اس نے، اتھاں میں مٹھڑی نت جان۔ اے تاں انہاں توں پچھو جنہاں نبی نال پیار کیتے، جنہاں نبی دا حسن ݙٹھے، جنہاں نبی سئیں دا حسن ݙٹھے، ول لیل دی زلف ݙٹھی ہے۔ ہاں، میں اوں نبی دا ذکر ٻیٹھا کریناں، نبی ٹرے تے رب، اوں نبی دا ذکر ٻیٹھا کریناں، نبی ݙیکھے تے رب قرآن پڑھاوے، نبی اٹھے تے رب قرآن پڑھاوے، نبی دی اکھ ہووے، رب قرآن پڑھاوے، نبی دے پاک ہتھ ہوون، رب قرآن پڑھاوے، نبی دی پیشانی ہووے، رب قرآن پڑھاوے، نبی دی زلف ہووے، رب قرآن پڑھاوے، نبی دا سینہ ہووے، رب قرآن پڑھاوے، نبی سئیں مکے آوے، رب قرآن پڑھاوے، نبی دا مدینہ ہووے، رب قرآن پڑھاوے، نبی سئیں دا مدینہ ہووے، رب قرآن پڑھاوے۔ میں اوں نبی دا ذکر ٻیٹھا کریناں، سارے نبی شان والے، جیڑھا آخری نبی ہے، ایندا مقام تے شان اچا ہے۔ آخری بات، مک ڳئی میری تقریر۔ جامع المعجزات کتاب دا ناں ہے۔ ݙو بندے ٹر پن مدینے شریف دے اندر، ٹردے ٹردے ڳئے، ہک کتی انہاں کوں پٹ گھدی۔ انہاں شکایت کیتی ہے نبی سئیں دی دربار دے اندر، سوہݨیا، اساں تاں سݨے مدینے دے کتے شریف تھیندن، انہاں ساکوں پٹ گھدے۔ نبی سئیں فرمائے، مونجھے کیوں تھیندے وے؟ نا انصافی کہیں نال نہیں کریندے۔ اساں پچھدے ہیں کتی کول۔ نبی سئیں فرمائے، کتی کوں سݙو۔ کتی دور کول نبی سئیں کوں ݙٹھے، اپݨا منہ جھکا جا کیتے، ٹردی ٹردی نبی دے قدمیں ٹھٹھی ہے۔ نبی سئیں پچھݨا کیتے، یا ایھا الکلیبہ، ݙس وے کتیا تیں کیوں پٹے؟ کتی جیڑھا جواب ݙتے، دل خون تے آنسو روسو۔ کتی جواب ݙتے، سوہݨیا، انہاں بندیاں نے تیرے اصحاب دے بارے، صدیق و عمر دے بارے گھٹ ودھ الائے، میں تہوں انہاں کوں پٹ تے کٹ گھدے۔ میں کہ جیڑھا جانور تے حیوان تھی کے صحابہ دی بے ادبی برداشت نہ کرے، توں کلمہ رسول ہی پڑھے، ول آکھے صدیق اکبر دی شان اے گھٹ ہے، کہیں ویلے آکھے کجھ ہے۔ میں کہ تیں توں اوہا کتی چنڳی جیڑھی صحابہ دی عظمت کوں منی کھڑی ہے، صحابہ دی شان کوں منی کھڑی ہے۔ حضرت انس سئیں روایت کرن، ڳالھ یاد ہے۔ اے او انس سئیں نے 10 سال نعلین اپݨے سر تے رکھے۔ آپ عرض کرن، جیڑھے ویلے مومن فوت تھیندے، اوندی سالانہ دی برسی ہوندی ہے، ختم دا سامان حاضر ہوندے، رب العالمین فرمیندے، یا جبرائیل، یا باری تعالیٰ، جی حکم۔ اللہ حکم ݙیندے جبرائیل امین کوں، ایویں کرو، اتھاں ختم دا سامان حاضر ہے، توں ایویں کر، تو